سعادة السفير، نحن نريد كلمتكم لي عربी शोया शोया मैंने कहा मेरी थोड़ी थोड़ी अरबी है, कबूल करें। بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فخامة رئيس جمهورية باكستان الإسلامية الدكتور عارف علوي، فضيلة الشيخ الدكتور عبد الله بن عواد الجهني، معالي وزير الشؤون الدينية الباكستاني الشيخ نور الحق قادري، سعادة وكيل الوزارة للشؤون الإسلامية فضيلة الشيخ الدكتور عبد الله الصامل، رئيس مجلس علماء باكستان الشيخ طاهر أشرفي، أصحاب الفضيلة العلماء، أصحاب السعادة، أيها الجمع الكريم، أحييكم بتحية الإسلام، والسلام عليكم ورحمة الله وبركاته. لقد حرصت حكومة المملكة العربية السعودية ومنذ تأسيسها على اتخاذ الإسلام عقيدة وشريعة ومنهج حياة، وهي تتبوأ بذلك موقع القيادة في الأمة انطلاقاً من مكانتها الخاصة وواجبها الديني تجاه الأمة الإسلامية بوصفها مهبط الوحي وأرض الحرمين وقبلة أكثر من مليار مسلم. وفي هذا الصدد تبذل حكومة المملكة بقيادة سيدي خادم الحرمين الشريفين الملك سلمان بن عبد العزيز حفظه الله وولي عهده الأمين الأمير محمد بن سلمان جهوداً كبيرة في سبيل خدمة الإسلام ونشر تعاليمه السمحة وتعميق الثقافة الإسلامية وتبيان العقيدة الصحيحة وتثبيتها في نفوس المسلمين، وذلك انطلاقاً من إيمانها برسالتها السامية، إنفاذاً لسياستها الثابتة القائمة على خدمة الإسلام والمسلمين والعناية بهم وبقضاياهم في كل مكان. كما يشهد العالم دور المملكة الرائد نحو تحقيق أمن واستقرار ورخاء المنطقة والعالم أجمع، وقيادة الجهود في مكافحة آفة التطرف والإرهاب ونشر قيم الوسطية والاعتدال وترسيخ السلام والاستقرار في المنطقة والعالم. وقد جعلت المملكة جل اهتمامها دعم قضايا المسلمين، مؤكدة سياسة التضامن الإسلامي الذي أعلنته نهجاً لها من خلال الجهود التي اتخذتها عبر عقد اللقاءات التي تجمع بين الشعوب الإسلامية وقادة العمل الإسلامي، وعقد المؤتمرات التي دعت من خلالها إلى ضرورة التزام المسلمين بكتاب الله وسنة رسوله ووحدة الصف وجمع الكلمة، امتثالا لقوله تعالى: وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. يحفل تاريخ المملكة بالعديد من الشواهد والمواقف من خلال مد يد العون للمسلمين تحقيقاً لفكرة التضامن الإسلامي، حيث تولي المملكة عناية بالغة تجاه الأقليات الإسلامية ونصرة المسلمين في كل مكان وتبني قضاياها ومساعدتهم. وقد أظهرت التقارير الدولية أن المملكة قد تصدرت جميع بلدان العالم في حجم المساعدات المالية التي تقدمها باستمرار إلى الدول العربية وإلى دول العالم الإسلامي وإلى الأقليات المسلمة في كافة دول العالم. وفي مجال لم الشمل تعتبر المملكة العربية السعودية رائدة في تجسيد طلعات الشعوب الإسلامية نحو التضامن من أجل جمع كلمة المسلمين وتوحيد صفوفهم، حيث تأتي قضية الأمة العربية والإسلامية قضايا الأمة العربية والإسلامية في مقدمة الأولويات وجل الاهتمامات لحكومة خادم الحرمين الشريفين. قال صلى الله عليه وسلم: مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم كمثل الجسد الواحد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر
والحمى. وفي الختام أود أن نشكر حكومة باكستان على ما تبذله في هذه المساعي، وعلى رأسهم معالي فخامة الرئيس الدكتور عارف علوي ورئيس الوزراء السيد عمران خان. كما أود أن أشكر رئيس مجلس علماء باكستان الشيخ طاهر أشرفي على جهوده التي بذلها لتنظيم هذا المؤتمر، سائلا المولى عز وجل أن يوفقنا لما يحبه ويرضاه، إنه نعم المولى السميع المجيب. والسلام عليكم ورحمة الله وبركاته. برادرم ابو بکر صاحب آپ کی خدمت میں ترجمہ پیش کرتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و ثنا کے بعد محترم جناب صدر پاکستان، محترم جناب وزیر مذہبی امور اور دیگر معزز مہمانوں کو اور آپ تمام احباب کو سفیر صاحب نے سلام پیش کیا۔ اس کے بعد انہوں نے فرمایا کہ سعودی حکومت اور سعودی عرب کا قیام یقینی طور پر شریعت اسلامیہ کے اصولوں پر ہوا، اور حکومت سعودی عرب اس حوالے سے ممتاز ہے کہ وہ ارض حرمین کی حکومت ہے اور اس میں مسلمانوں کا قبلہ اور حرمین شریفین موجود ہیں۔ ملک سلمان حفظہ اللہ اور ان کے ولی عہد محمد بن سلمان حفظہ اللہ ہمیشہ سے اسلام اور مسلمانوں کے لیے کی خدمت کے لیے پیش رہے ہیں، اور انہوں نے ہر ممکن کاوش بروئے کار لائی ہیں کہ وہ مسلمان امت کی خدمت کر سکیں۔ دنیا گواہ ہے کہ ہم نے امن و سلامتی، اعتدال و میانہ روی کے منہج کے فروغ کے لیے بہت سی قربانیاں دی ہیں۔ اس سلسلے میں امت مسلمہ کی قیادت کے ساتھ روابط، مختلف ممالک میں کانفرنسز کا انعقاد اور نیکی کے کام کے لیے تعاون کے بڑھانے کے لیے تمام ذرائع استعمال کیے گئے ہیں، جس سے امت کے متحد ہونے اور اتفاق و اتحاد کی راہیں کھل گئی ہیں۔ اس سلسلے میں امت مسلمہ کے تمام ممالک کی معاونت بھی کی گئی، اور اسی طرح غیر مسلم ممالک میں مسلمان اقلیتوں کے حقوق کے تحفظ کے لیے سعودی حکومت نے ہر طرح کی کوششیں اور کاوشیں بروئے کار لائی ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے فرمان کے مصداق کہ آپ نے فرمایا مسلمان آپس میں ایک جسم کے مانند ہیں، جسم کے کسی ایک حصے میں بھی اگر تکلیف ہو تو سارا جسم اس تکلیف کو محسوس کرتا ہے۔ اسی طرح ہم بھی امت مسلمہ کے تمام پریشانیوں اور دکھوں کو اپنا دکھ سمجھتے ہوئے ہر طرح کی کوشش کرتے ہیں کہ امت کے لیے آسانیاں پیدا کی جا سکے۔ میں یہاں پر آخر میں حکومت پاکستان اور جس کے میں سب سے پہلے صدر پاکستان اور وزیر اعظم پاکستان عمران خان صاحب، ان کا مشکور ہوں کہ انہوں نے ہمیشہ ہمارے ساتھ محبت کا سلوک رکھا اور تعاون کی راہیں بڑھائیں۔ میں محترم جناب علامہ طاہر اشرفی صاحب کا بھی خصوصی طور پر مشکور ہوں کہ جن کی کوششیں، کاوشیں اور محنتوں سے آج ہم یہاں پر جمع ہیں اور جو وہ امت اسلامیہ کے لیے پیش کر رہے ہیں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔